الحمد لله وما كنا لنهتدي لولا أن هدانا الله ولا مثل الله ولا مثال له ولا مثيل له ولا معين له ولا معاون له ولا وزير له ولا ضد له ولا ند له. ثم نشهد أن سيدنا وسندنا وأولانا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات، والله بما تعملون خبير. قال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. قال النبي صلى الله عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين، أو كما قال عليه الصلاة والسلام. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. हुजूर आए तो सिर्रे आफरीनश पा गई दुनिया, अंधेरों से निकलकर रोशनी में आ गई दुनिया। हुजूर आए तो सिर्रे आफरीनश पा गई दुनिया, अंधेरों से गई दुनिया। सुते चेहरों का जंग उतरा, बुझे चेहरों पे नूर आया। हुजूर आए तो इंसानों को जीने का शुऊर आया। ए कुरान तहे नूरानी जाही पावे। بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. मोहब्बत सां, अक़ीदत सां अफ़ज़ल दरूद, दरूद इब्राहिमी, नमाज़ वाला सारे हज़रात पढ़ो चा, कोई ज़बान ख़ाली न रहे। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ज़ी कदर उलमाए किराम, मुअज़्ज़ज़ मोहतरम मुकर्रम सामीईन, दोस्तों, बुजुर्गों, नौजवान साथियों, आज का ये खूबसूरत प्रोग्राम, खूबसूरत उनवान, खूबसूरत मौका। مدرسه مفتاح القرآن ڳوٺ محمود پنوار ڪي اندر انعقاد پذير هي. انتهائي محترم مڪرم برادرم حضرت مولانا عبدالقادر صاحب، برادر مڪرم حضرت مولانا قاري محمد رضوان صاحب اور ان ڪي پوري ٽيم ني محض الله ڪي رضا ڪي ليي اس پروگرام ڪا انتظام و اهتمام فرمايا. مجھ ادنيٰ سا طالب علم سميت آپ حضرات کو بھی مدعو کیا، دعوت دی. سب سے پہلے دعا ہے دربار الہی میں بڑی عاجزی اور انکساری کے ساتھ اللہ رب العزت میری اور آپ کی حاضری کو اپنی دربار میں قبول و منظور فرمائے. دعا ہے رب ذوالجلال میرے آپ کے لیے اس آنے بیٹھنے کو اللہ نجات کا ذریعہ بنائے. اس ادارے کو اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے. جن بچوں نے قرآن پاک حفظ کیا یا ناظرہ پڑھا اللہ انہیں آگے تعلیم لینے کی اور قرآن پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے. مجھے یہ بتائیں کہ میں گفتگو اردو میں کروں یا سرائیکی اچ؟ میں چواں تا سرائیکی منهنجي مادري زبان آ، اردو قومي زبان آ ته سنڌ سان منهنجا پيار آ. ها سائين سرائيڪي يا اردو؟ اي هوڻ وونٽ جي ڳالهه ٿي اي، چلو هوڻ وونٽ ڪر گهندون، اردو والي هٿ مٿان ڪرو، اردو والي. سرائيڪي والي هٿ مٿان ڪرو جا. ها پوء ته ٺيڪ آ جي. ها سائين. چلو. مين سرائيڪي ته سنڌي مڪس ڪندوم انشاء الله ايمان تازه ٿيندو مين توهان کي الله جو قرآن ٻڌائيندم سهڻي محمد صلي الله عليه وسلم دا فرمان سڻائيندم انشاء الله مين نے ڏسو مين موضوع اپنا شروع ڪيان عزت انسان سان ٻه چيزان نال ملدي اے۔ کتنیاں؟ سرائیکی جادن ݙو چیزاں نال عزت ملدی اے۔ کتنے چیزاں نال؟ اللہ اللہ کتنے؟ پورڑو آہے۔ عزت انسان ساں کتنے چیزاں نال ملدی اے؟ اللہ اللہ کتنی؟ ݙو نال۔ میں دیکھو صحیح۔ ہک انسان کو عزت ملدی اے دولت نال، پیسے نال، ہاں جی زمین نال، بھتارن ساں اے چیزاں نال۔ ݙوجھی انسان کو عزت ملدی اے قرآن نال، علم نال، کتاب نال۔ کتنی چیزیں نال عزت ملدی ہے؟ اللہ تو میں گال کہیں نہ کرے سا۔ کتنی؟ دو چیزیں نال۔ ایک انسان کو عزت ملدی ہے دولت نال، پیسے نال، بئی عزت ملدی ہے قرآن نال، کتاب نال۔ ہن میں نے ڈسو میں گال کراں جیکی عزت دولت واری اے عارضی آ، اے عزت اللہ اللہ سارے اے عزت عارضی آ، اج ہے کل کوئی نہیں، اج صدر ہے کل ملک بدر ہے، اج وزیر اعظم ہے کل اسیر اعظم ہے۔ پیسہ آہے تے ماݨھوں لنگھن تا تے سلام چا کرن، پیسہ ناہے تے سلام بھی کوئی نہ کرے۔ ݙسو جیکی عزت اللہ ݙیندی نا قرآن نال، کتاب نال، میرے بھائیو، میرے دوستو، میرے بزرگو، قربان ونڄاں او عزت عارضی نئیں، او ہمیشہ دی عزت اے۔ اللہ دنیا تے وی عزت ݙیندا تے ڄہاڑے قیامت وچ وی عزت ملدی اے۔ ڳالھ سمجھ اچی وئی ہو؟ اے جیکی ڳالھ میں کیتی اے، اے منهنجي پنهنجي ڳالهه ناهي، اي ڪتاب جي ڳالهه ناهي، ڪسان ملا مولوي جي ڳالهه ناهي، اي جيڪي ڳالهه مان توهان کي ٻڌايم، اي ڳالهه امام الانبياء صلي الله عليه وسلم جو فرمان آ. ميري مٺي مدني صلي الله عليه وسلم the مٺڙي زبان آ. آئيي ڳالهه شروع ڪرون، ميري محبوب ني فرمايا، او ميري امت the لوگو! ان الله يرفع بهذا الڪتاب اقواما ويضع به. آخرين. او میری امت دے لوگو! آوݨ والے ہر امتی واسطے میرے نبی جو پیغام آ، میرے مٹھے مدنی صلی الله عليه وسلم جو فرمان آ، توجه محمود ڳوٺ واليو، شڪارپور واليو، سکر دے قریب رهڻ واليو، طالب علم چوڻ چاهندا آهي، آکڻ چاهندا آهي، میرے مٹھے مدنی صلی الله عليه وسلم دا فرمان، ان الله يرفع بهذا الڪتاب، پڪي ڳالهه آ، او الله دے محبوب دا فرمان، منهنجا ايمان میرے نبی دا فرمان سچو آ، میرا محبوب آپو ٻلیندا کوئی نئیں اے، جݙوں اللہ میرے محمد کوں ٻلواوے نا، میرا محبوب اپݨا لب ہلیندا کوئی نئیں اے، جݙوں اللہ میرے محبوب نوں ہلواوے نا، میرا محبوب اپݨی زبان چلیندا کوئی نئیں اے، جݙوں اللہ میرے محبوب کوں چلواوے نا، اے ڳالھ مانجھی نہ اے، کتاب جي نه آهي، سنڌ تي روشن ضمير الله جو قرآن فرمايا ما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ. تان ميري نبي جو فرمان امت واسطي نمونو بڻي، تان ميري محبوب جو فرمان امت واسطي حديث بڻي، تان ميري محبوب جا قول امت واسطي حجت بڻي، تان ميري محبوب دا فعل امت واسطي حجت بڻي، تان ميري محبوب دی طرز زندگي امت واسطي سنت بڻي، امت واسطي طريقه بڻي. اي وي ڳالهه مانجهي نه، الله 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 جو قرآن فرمايا قل ان صلاتي و نسڪي و محياي و مماتي لله رب العالمين. ڏاڍا ڳلائو سبحان الله، ڏاڍا چئو سبحان الله، اي ميرا مٺا، ميرا مدني، ميرا سهڻا، الله الله زبان تنهنجي هووي، قرآن منهنجا هووي، اعلان تنهنجا هووي، اعلان ميرا پيغمبر ڪر، ميري زبان، ميري نماز دين، ميري قرباني دين، مين محمد جو زندگي امت واسطي دين آ، الله الله ميري الله دي قرآن دا اعلان، او ميري نبي دی امت دے لوگو، لقد کان لکم فی رسول الله اسوة حسنة، او میرے مٹھے مدنی محمد دی امت، میں اللہ نے تہاڈے واسطے اپنے محبوب دی زندگی، اپنے محبوب دا طریقہ، اپنے محبوب دا چلنا، اپنے محبوب دا بانا، اپنے محبوب دا آونا، اپنے محبوب دا ونجنا، اپنے محبوب دی زندگی، اپنے محبوب دا اخلاق، اپنے محبوب دا افعال، اللہ اللہ میں تیجے واسطے نمونہ بنایا ہے، تہاڈی لی نمونو آ، کیوں میرے محمد دا صلی اللہ علیہ وسلم دا اٹھنا اعلیٰ، میرے محمد دا بہنا اعلیٰ، میرے محمد دا کردار اعلیٰ، میرے محمد دا اخلاق اعلیٰ، میرے محمد دی عبادت اعلیٰ، میرے محمد دی ریاضت اعلیٰ، میرے محمد دی تلاوت اعلیٰ، میرے محمد دی نماز اعلیٰ، میرے محمد دی صلاۃ اعلیٰ۔ توجہ توجہ، اتنی اعلیٰ، اتنی اعلیٰ کہ اللہ دا محبوب تہجد دا ویلا ہوئے، اللہ دے حضور کھڑے تھی نماز پڑھے، اللہ قرآن بڑھاوے تے آواز آون لگ پوے، او میرے نبی دی امت دے لوگو، اے دیکھو میرے محبوب نے رب دی دربار دی اندر کھڑے ہو تے قرآن دی تلاوت کیتی آ، میں اللہ قرآن چا بڑھایا۔ توجہ، 29واں پارہ ہے، اللہ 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 دا قرآن ہے، 29واں پارہ ہے، سورت دا ناں سورت مزمل ہے۔ ڈسو میں گنے، اللہ اللہ ایمان تازو ہو ونی، رب دا قرآن فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ والا چوے سرائیکی زبان جو شاعر چھا چوے؟ چوندو آ۔ کرن دشمن به تعريفان لياقت ايجهي هووي. ڏاڍا اڳيان سبحان الله. ها جي. ميري محبوب جو ڪردار ايڏو آلو، ايڏو اچو، ايڏا اعليٰ ڪي دشمن به محمد the تعريفان ڪري، دشمن به چوي ڪي مٺي مدني دا اخلاق اعليٰ آهي. ڏاڍا گلاو سبحان الله. ها سائين. دشمن به چوين تاں اپڻياں امانتاں میرے محبوب کنے رکھن، تاں شاعر ٻدھاوے، شاعر چوي تا، کرن دشمن به تعريفان لياقت ايجهي هووي، پيغمبر مقتدي هووي، امامت ايجهي هووي، کرن دشمن به تعريفان لياقت ايجهي هووي، پيغمبر مقتدي هووڻ امامت ايجهي هووي، ڪٽن راتان مصلي تي کلوتيان پير سڄ ويندي. ميري محبوب جي رات مصلي تي اسان جي رات موبائل تي. نه رات نه ٿي سو صحابه جي رات مصلي تي صحابه جي رات آواز ته کول اک ماني اچ لڳ. صحابه جي رات مصلي تي امام الانبياء صلي الله عليه وسلم the رات به مصلي تي اسان جي رات موبائل تي فلم ڏسون الله معاف ڪري گاڻي ٻڌون الله معاف ڪري ان چيز کون ڏيکون او نوجوان هٿ جوڙا کان تعلق موبائل سان نه تعلق تي ياري تيڏي قرآن نال هجي تعلق تيڏا مٺي مدني محمد دي مٺڙي فرمان نال هجي رات نون سمهڻ تو پهلي موبائل نه ڏس سمهڻ تو پهلي گاڻي نه ٻڌ سمهڻ تو پهلي فلم نه ڏس، سمهڻ تو پهلي ڊرامو نه ڏس، بلڪه ميري مٺي مدني صلي الله عليه وسلم جو فرمان آ، فرمايا سمهڻ جو پهلي قرآن مقدس جي آيتان سورة ملڪ the تلاوت 40 آيتون آهن، الله الله ميري مٺي فرمايا اهو پڙهڻا تنهنجو ڪم اي ته قبر جو عذاب تو محفوظ ڪر ڏيوڻا محمد جو خدا جو ڪم آ. پڙهيا ڪر تے آکيا ڪر تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. او لوگو! برڪت والي ذات الله جي آ، جنهن جي هٿ the اندر ملڪ آ. اي ملڪ وي الله جو، ملڪ وي الله جو، قادر الله، مالڪ الله، خالق الله، رازق الله، داتا الله، پالڻ والا الله، مشڪل ڪشا الله، بولو مشڪل ڪشا الله، حاجت روا الله، نفع نقصان جو مالڪ الله، مين چوان ٿو اي منهنجي زمين آ، مين مالڪ آ، توجه مين ڪري الله جو قرآن ٻڌائي نا نا تون مالڪ ناهي مالڪ الله آ. مالڪ ڪون؟ منهنجي ڳالهه ناهي، مولانا غلام قادر the ناهي، قاري محمد رضوان the ناهي، ميري محبوب محم محمود ڪوٽ والو الله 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 دا قرآن فرمايا لله ملڪ السماوات والارض آسمان و زمين جو مالڪ الله آهي، زمين جو مالڪ الله، آسمان جو مالڪ الله، اي جيڪي زمين آ مان مالڪ نه آ، اس جو مالڪ الله آپ آ، الله خود اي، مين مالڪ نه، تون چوين مان مالڪ آ، رب چوي مان مالڪ آ، قرآن چوي ڪون مالڪ. ساري ٻولو ڏاڍا ڳلايو ڪون مالڪ؟ الله مالڪ. تون چوين منهنجي زمين آ، مان ئي ٿو تيڪون لنگهڻ نه ڏيندم، وڃڻ نه ڏيندم، منهنجي زمين، ماجي زمين. الله چوي تنهنجي ناهي، مين رب جي زمين آ، مالڪ مين الله. آئي اي الله ولاد ٿي وڃ زير. سرائيڪي دا جملہ ہے، الله ڪري سمجھ آ وڃي، اتھاں لڳ پوي، ایمان تازو ٿي ويسي. فرمايا ٿي وڃ زير. زبر نه بڻ متاں خالق چا پيشان پاوي، اوندي ڪہیں مخلوق تے ظلم نه کر متاں قہر خدا دا آوی، ایہہ دھن دنیا دولت کھس کے متاں رب در در توں پنواوی، اوندے قہر غضب توں ڈر ونج خاکی تے شلا رب رحمت فرماوی۔ رات کوں سمݨ توں پہلے سورہ ملک دی تلاوت کر کے سم، انشاءاللہ اللہ تیرے بیڑے میرے پار کر چھوڑے سی۔ رات جو تاریکی آ مصلو آ، اللہ دے محبوب رات دی تاریکی مصلی وچھا تے کھڑے تھیون تے میرا محبوب قرآن پڑھے، میرے محبوب دا صحابی قرآن پڑھے، ابوبکر قرآن پڑھے، عمر سائیں قرآن پڑھے، عثمان سائیں قرآن پڑھے، علی سائیں قرآن، ہائے دنیا والو ایمان تازہ تھی ونجی، میں کربلا دا میدان جو ڈسے، اللہ اللہ کربلا دے میدان میں میرا پیر حسین اللہ جو قرآن پڑھے، رب جی عبادت کرے، ہر طرف نیزے آہن، تلواراں آہن، لوگاں نے توگوں نے ادھر ادھر سے پورا محاصرہ کر دیا ہے، لیکن جب میں نے دیکھا ہے اللہ اللہ میرا پیر حسین دی زبان تے کدوں کہیں ویلے اللہ دے قرآن دی تلاوت تے پڑھے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم، کہیں ویلے آواز آندی ہے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان، اللہ اللہ کہیں ویلے قرآن دی آواز آندی ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ توجہ نوجوانا، تیری میری یاری موبائلاں دے نال ہے۔ جس ویلے کربلا دا میدان آیا میرے پیر حسین نے اپنا سر جھکایا نہیں بلکہ مصلی وچھا تے اللہ دی دربار دی اندر یا قرآن پڑھدا ہا یا نماز پڑھدا ہا۔ نعرہ تکبیر شان مصطفی۔ ہاں جڑا حسینین ہتھ اتاں کرن چا، ہاں ماشاءاللہ میرا پیر حسین قرآن پڑھے تے آپاں گاون پڑھوں، میرا پیر حسین عبادت کرے تلاوت کرے، کیا دے شاعر ادے جاواں قربان حسنین دی شان توں، کربلا دے شہیداں دے سلطان توں، جاواں قربان ونجاں قربان حسنین دی شان توں، کربلا دے شہیداں دے سلطان توں، مصطفیٰ دا جگر مصطفیٰ دا جگر مصطفیٰ دا جگر وسدا تیراں تلے، پڑھدا قرآن دے 30 سپارے گئے، او 30 سپارے پڑھے، قرآن پڑھدا ونجے، عبادت کریندا ونجے، آخرکار ظالمے نے آکھیا اکلا حسین سارے لوگاں تے وزنی تے بھاری ہے، موقع دے تلاش توجہ میں کنے، جس ویلے میرے پیر حسین نے اذان تھی ہے، نماز the time تھے، میرے پیر نے تلاوت شروع کی دیے، نماز شروع کی دیے، سر سجدے دی اندر ہے، ظالم نے حملہ کیتے، کون حسین آئے کی سنی آکھن چاہندا ہے، علماء دیوبند دا طالب علم جمعیت علماء اسلام دا خادم آکھدا ہے کون حسین ہے، اللہ اللہ علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو۔ علی بابا عظیم مولی غلام قادر رکھے عبدالقادر قاری محمد رضوان اے اہل بیت کو نہ منے دن، واہ سائیں واہ، ماں صحابہ جو خادم اہل بیت جو خادم، ڈاڈا گلا سبحان اللہ، محمد الرسول اللہ۔ والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. قرآن ٻڌائي، قرآن ڏسي او لوگو میرے محمد دے صحابہ دا کردار اے ہے، اہل بیت دا کردار اے ہے کہ تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ آئیے حسین میرا پیر حسین، کون حسین؟ او دنیا والو جڑا دنیا تے اچے تے پہلی پہلی غذا میرے محبوب دی لعاب ملے، کون حسین؟ جئیں دا نام میرا نبی آپ رکھے، کون حسین؟ جئیں دا عقیقہ میرا محبوب آپ کرے، کون حسین؟ جئیں دی انگل کنوں پکڑ کے میرا نبی ٹراون سکھاوے، کون حسین؟ جڑا میرے محبوب تے کندھے تے سوار تھیوے، کون حسین؟ جتھا میرا نبی نماز پڑھے حضرت حسین کندھے تے سوار تھیوے، میرا مٹھا مدنی اپنا سجدہ بھی لمبا کر دے۔ آئیے آئیے او لوگو، علماء دیوبند خادم آکھدائی چون چاہے اللہ اللہ علی بابا نبی نانا، علی بابا نبی نانا، شرافت ہو تو ایسی ہو چلے خنجر کرے سجدے، عبادت ہو تو ایسی ہو، علی بابا نبی نانا، شرافت ہو تو ایسی ہو چلے خنجر کرے سجدے، عبادت ہو تو ایسی ہو۔ گردن کٹیج گئی ہے لیکن عبادت نہیں چھوڑی، گردن کپیج گئی ہے لیکن تلاوت نہیں چھوڑی۔ جتنے بندے آئے ہو اج وعدہ کرنا ہے انشاءاللہ تعلق قرآن نال بناونا ہے، یاری قرآن نال رکھنی ہے، محبت قرآن نال لاونی ہے۔ جڑے بندے دی محبت قرآن نال تھی گئی، قرآن نال یاری لگ گئی، اللہ دے محبوب دا فرمان ان اللہ یرفع بہذا الکتاب اقواما۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان کربلا والے، شان امام حسین، جمعیت علماء اسلام، قائد جمعیت حضرت مولانا فضل الرحمان۔ نعرہ تکبیر۔ میں جیکا موضوع شروع کیتا کہ عزت ایک دولت نال پیسے نال تے بئی عزت ملدی ہے، بولو قرآن نال کتاب نال، تے جنہ بنجے نے یاری تے تعلق قرآن نال جوڑیا اللہ دنیا تے بھی عزت دیندا، جہاڑے قیامت تے بھی عزت ملدا۔ بس حدیث سناواں چا، میرا لگدے وقت ختم تھی ہونا ہے۔ آہے وقت آہے، ہاں وقت آئے۔ اللہ تو سبحان اللہ لا ڈھنگی لاؤ سبحان اللہ۔ گھنو سفر کرے آیا ہو کچھ ٹائم۔ بس کر دے۔ جڑے چون تا بس کر ہاتھ متھ کرن، جڑے چون تا کہ قرآن ہلے تے احمد ماشاءاللہ تو آج محبت چا قربان سبحان اللہ۔ جڑا جیکو مزو قرآن میں آہے وہ کسیان کہائیان میں نہ ہے۔ اسا جو تعلق علماء دیوبند نال آہے، ساجا کوشش ہوندی آ جیکی گل ہجے اللہ جو قرآن نال ہجے، مٹھے مدنی سوہنے محمد جو فرمان نال ہجے۔ چواں سبحان اللہ۔ اللہ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، پکی گالے او لوگو اللہ رب العزت ہی کتاب دے ذریعے ہی قرآن دے نال وڈی وڈی قومیں کو عزتاں دیندا ہے، بلندیاں دیندا ہے۔ یرفع عزت دیندا ہے، یرفع بلندی دیندا ہے، یرفع مقام دیندا ہے، یرفع شان دیندا ہے، یرفع اٹھا چھڑیندا ہے۔ آکسو مولی صاحب سمجھنا تو اچھے آ قربان ونجا، جیکا تیرا بال تے بچہ دنیا میں قرآن پڑھیا ہے، قرآن کو اپنی سینے میں محفوظ کیتا ہے، اللہ اللہ زندگی قرآن والی گزاری ہے، جسو اللہ جو قرآن سمجھاوے او دے اتے عمل کیتا ہے۔ حلال کوں حلال چیا ہے، حرام کوں حرام آکھیا ہے، سچ کوں سچ آکھیا ہے، غلط کوں غلط آکھیا ہے۔ اللہ جو قرآن تے عمل کر کے سجی زندگی گزار چھوڑی ہے۔ میرے بھائیو، شکارپور والو، محبود گوٹھ والو، مدرسہ مفتاح العلوم دی اندر آون والو، بھائی غلام قادر قاری رضوان دی دعوت تے اچن والو، اللہ دے محبوب دا فرمان سنو، ایمان تازہ تھی ونجی۔ میرے مٹھے میں فرمایا صلی اللہ علیہ وسلم، ݙہاڑا قیامت دا ہوسی، نفسی نفسی دا عالم ہوسی، سورج نیزے برابر ہوسی، ہر بندہ اپنے حال دی اندر ہوسی۔ اللہ چوسی او حافظ قرآن، جی رب رحمان۔ ہاں سائیں، ہکڑی ڳالھ کراں۔ ہاں سائیں، اساں جو علاقے میں چون تاں اے جہان مٹھا، اگلا جہان کائیں ݙٹھا۔ ہتے وی چون چوندے ہن نا، اے جہان مٹھو اگلا کائیں ݙٹھو۔ نا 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 نا، اے دنیا تے اللہ آپاں کوں بھیجے کہ ہوں جہان دی تیاری کرتے کنے اچو۔ ہاں، نماز پڑھ تے، قرآن پڑھ کے، تلاوت کر کے، ابا ابا دی فرما برداری کر کے، ہمسائے دا خیال کر کے، وڈیاں دی عزت کر کے، چھوٹے تے شفقت کر تے، ماں پیو دا ادب کر کے، علماء نال محبت کر تے، قرآن نال یاری لا تے میری دربار وچ آ۔ آکھو سبحان اللہ۔ حافظ قرآن جی رب رحمان ہیڈے اچ۔ سبحان اللہ۔ کون گھراوے؟ سبحان اللہ۔ آج اساں کو بھتار گھرائے نا جی، تے فون اچی ونجے جو بھتار چوندو پیا کہ میں کنے اچ، تے بندہ اے جا تے سممدا کوئی چوڑو تھی ویندو آ۔ او ڄہاڑو قیامت دا، سارا سڄا انسان پریشانی دے عالم میں، اللہ حافظ قرآن کوں چوے ہیݙے اچ حافظ قرآن میں والا۔ چوو سبحان اللہ۔ میں جیکی ڳالھ کیتی ہے نا منڈھ اچ شروع میں کہ اے کتاب نال اللہ جیکی عزت ݙیندے او عارضی نہیں، او دائمی تے ہمیشہ عزت آہے۔ میݙی ڳالھ تے موضوع تے غور کرݨا ہے کہ جیکی عزت اللہ قرآن دے ذریعے ݙیندے، قرآن ساں جیکی عزت ملدی آ او عارضی نہ ہے، او دائمی عزت آ۔ ہتھے بھی عزت تے ڄہاڑے قیامت میں بھی عزت ملدو۔ رب چسی آ حافظ قرآن میں کنے اچ، حافظ قرآن اچی ویو۔ اے الفاظ مونجھے نہ ہن۔ سبحان اللہ، اے الفاظ میرے سوہنے مٹھے مدنی محمد کریم صلی اللہ علیہ وسلم جو الفاظ آئے۔ حافظ قرآن کو رب آکسی، اللہ آکسی حافظ قرآن جی رب رحمان اقرا۔ کیا یہ اتھا بیٹھا ہے تو بولن چا کیا اقرا اقرا علماء موجود ہیں۔ ہاں صحیح، ہاں باہر اگے اچو۔ ماں کے ذہن میں گال بڑی سوہنی تے خوبصورت تے نقطوں والی اچھی وی۔ اے جیکا اقرا ہے نا، اقرا ڈسو، اقرا جیکا ہے نا اقرا، اے الفاظ اللہ رب العزت نے 1400 سال پہلے اپنے محبوب کو آکھیا، محبوب اقرا بسم ربک الذی خلق، میرا سوہنا میرا مٹھا رب دے ناں نال پڑھ۔ حافظ قرآن دی عظمت نو سلام، حافظ قرآن دے مقام کو سلام، حافظ قرآن دے شان کو سلام۔ ایو اقرا ݙہاڑے قیامت میں رب حافظ قرآن کو آکھسی، آ حافظ قرآن اقرا۔ نہیں سمجھے، نہیں سمجھے، نہیں سمجھے۔ ہاں بھائی، اے اقرا اللہ نے اپنے محبوب کو آکھیا، اقرا بسم ربک الذی خلق۔ ݙہاڑے قیامت دے اقرا اللہ حافظ قرآن کو آکھسی۔ ڈاڈھا چلو سبحان اللہ۔ ہاں صحیح، حافظ قرآن اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا۔ اے حافظ قرآن جی رب رحمان قرآن پڑھدا ون۔ سرائیکی ترجمہ کرا، قرآن پڑھدا ون۔ سندھی میں چاہ جاون سبھی، قرآن پڑھدو ون۔ जन्नत जी सीढ़ी ते चढ़दो वञ। अलहम्द हमज़ो से शुरू कर, जिथा वन्ना जी शीन होसी उत्थां तो जो मकाम होसी। हाफ़िज़ कुरान शुरू कंदा आहे, शुरू करे सी ते आखसी अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकी यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन। 6000 तो भी ज़्यादा आयत कुरान जा आहिनि ते जेकियां मंज़िलां हाफ़िज़ कुरान जा आहिनि उहो बि 6000 तो वध ते आहिनि। हाफ़िज़ कुरान कुरान दी तिलावत कंदो पियो ते अॻे ते चढ़ंदो वेंदो, जिथां वन्ना दी सीन होसी उथां हाफ़िज़ कुरान जो मकाम होसी। मुंहिंजो मौज़ू यादि आहे कि कुरान जे ज़रिए जेकी इज़त मिलंदी आहे उहो आरज़ी नहीं। हाँ, इहा ॻाल्हि यादि रखणी आहे कि उहो पंजाब सां मौलवी साहिब आया है ते उहा ॻाल्हि सुणा के गया, आपो नहीं हुजूर दा फरमान सुणा के जेड़ा बंदा कुरान नाल यारी लावे अल्लाह को इज्जत देंदे ते जेकी कुरान दे ज़रिए इज्जत मिलदी आ ओ मेरा नौजवान दोस्त आ ओ आरज़ी ना है, ओ दायमी ते हमेशा है दुनिया में भी। हुण क़यामत दे ॾींहुं ॾिसो सारी ख़ल्क़ ॾहीं बंदे जी सिफारिश कर, ए सिफारिश तू कर ते कबूल मां करां। हाफ़िज़ कुरान जी जहाड़े क़यामत दी इज्जत ॾहीं बंदे जी सफारत करे तो अल्लाह कबूल करे। तवज्जो मैं कने ते जेके लोग दुनिया ते अपनियां बच्चियां सां कुरान पढ़ायो वालिदैन ओ चवेन सां, हाँ इथे ही बैठे हो चो सही असां जो अपने बाल को अपने पुट को कुरान पढ़ाऊं ओ ते जन्नत दी सीढ़ी ते चढ़दो वेंदो, असां खे छा मिलदो? हाँ ते सवाल आहे ना। ॾिसो मां कहा आखिरी ॻाल्हि आहे। हज़रत तशरीफ लाए, इधर इधर देखे, मेरी तरफ देखे, जेके हाफ़िज़ कुरान दे वालिद इत्थां वेठा आहिनि उहो चवनि था ए जो मकाम असांजो पुत्र जो हुयो पुट जो हुयो असांखे छा मिलंदो? अॼु जिन्हां बच्चे कुरान पाक पढ़े उन्हां दे वालिदैन बैठा आहिनि, बैठा आहिनि, हथ मथे करो। जिन्हां दे बच्चे कुरान दे हाफ़िज़ आहिनि हथ मथे करो। आओ मेरे नबी दा फरमान ॿुधो, ईमान बड़े मिठे ते प्यारे अल्फाज, आवाज उसी ओ ताज के जो ताज ज़ौहू अहसन मिन ज़ौइ शम्सी, जिस ताज की रोशनी दुनिया की सूरज से ज्यादा हसीन है, यही ताज की रोशनी दुनिया की सूरज से ज्यादा सोहनी है। तवज्जो करा, अल्लाह अल्लाह मेरे वल देखो, ई कोई नहीं आख्या ओ ताज की रोशनी दुनिया की सूरज तो तिखी होसी, तेज होसी। तेज होना तिखा होना बई चीज है ते सोहना होना बई चीज है। फरमाया जेका हाफिज़ कुरान दे वालिदैन दे सर ते ताज होसी ओ सूरज दी रोशनी को तिखा ना होसी बल्कि सोहना होसी। पुछण वाले पुछन ए मुफस्सरन मुबल्लिगन मुकर्ररन मुरत्तबन गादियन हाजियन कौनन? जवाब से नाना ए महमूद गोठ दा मजदूर है, ए शिकारपुर जो मजदूर आ, अज इन जो मकाम एॾो वॾो। फरमाया पुट का कुरान जो हाफिज़ जो बढ़ाया, अज असां इन कुरान दी वजह नाल एदे पुट को भी इज्जत ते बुलंदी ॾिती है, होंदी वजह नाल एदे मां ते प्यू को भी बुलंदी ॾिती है। पढ़े सो बच्चे को कुरान दा हाफिज़? हाँ सही, कुरान दा हाफिज़ बढ़ाओ, खुद भी कुरान पढ़ो, बच्चे को भी कुरान पढ़ाओ, इंशाअल्लाह अल्लाह दुनिया ते भी इज्जत देंदा, जहाड़े कियामत भी इज्जत मिलदी। अल्लाह इदारे को दिन दुगनी रात चुगनी तरक्की अता फरमाए। मुल्ला गुलाम कादिर कारी रिजवान साहब।